سلام سلام كورة خطاتلتي كما وعيلهم ديزبال جنا ساعتين يا بيزوي أنا هم إنيهم دحنا ديهم أنا دحنا يا إكزابير المسجد كم إنيهم سقطهم دحنا ديهم إحنا لنا كبرنا مداني ألم كبرنا قدس مكي ألبوي مالتيو ها لو ما أنتي أو هم فلات ورحوي بعد قدس مكي أليو ناتي دمو كل جزء زخورة قدس مكي ألبوي هم زتري واللهم ناي ورحوي ذكر لو ما عنتيو كم زفلات كل جزء من نجركم كبزح تنقات كبزح منكرا كبزح فتنا لو تسألني قدس مكي ألبوي إجزاهر المسجن كم تذكره يذكرنيو كم تلو حاسة قدس مكيال يوحسنيو إجزاهر المسجن كبرنا قدس مكي ألبوي تروى لهم لو ما عنتجين يا كم تتمالي للقاء هو فيديو يا لو ما عند سلسلة معلت غير الله أو سلسلة معلت دمو ذكريو قدس مكيال سلالت وحسني أنا ونخل جزء له حاسة يا قلت تقول لهم شو معنا برهنا قريكم يا حمي غير أبات نسها ويبات نفسنا كم يتصبر لهم دنقاني عاطية بدنبي جزا سرية نقدس مكيال أبوي أخبيرة يتصبيهم له اسكي من تقدس مكيال لهم لما أنتي كلهم لايك جورلي لما أنتوا عليه بقى جزا خاطريخا نبات نسها ونبات نفسها نبات نسها ونبات نفسي أبات نفسي ناي ورحوي لسوم يبقى مالتيو نعم نتصبر لنا خازك أرسلهم لي غمي جرت جزا فرنشن شبيلة بدين بيلك عم نعد عرف جزا حتى بيلا سريع كمي جرا سنتين سنيسش معايا وريها كم تصبر لقريكم يا كلهم لايك كورات حوات اي مالتيو اشي بمجمرة بقعد اسمك الى ابوي يا خجمر بقعد اسمك الى ابوي وانا ويلا موتاتي مراتي ولعه هم زجيره أبيلني أخو مالتي كولا يكحلفكم نفتح معنا تولعت أزي الله مالتيو كم زي أكيرناش معنا ولعنا قدس مكيال لا توحسنا قدس مكيال لا ذكره لا ذكرنا إنا نركب مالتي كوراتي كم تلو حسكم لقد توحسني كم تذكركم لقد ذكرني دي الفيل قدس مكيال من يوم ملأك ما يتشم أنا في منفسه بزح انتني باللي بزح حاتيات تصرخوا بزح حاتياتني عينا سخاتهم مسكن اشتي تحشكم ميتشن بعقم خمس ستاف تصبوينا بزان نفلتا بزان انتن لا بزان نسمعان نفلتا لا فلتنا لا توحسنا كم زغيرنا قدس مكيال ابونا نخبر لما عنتنا يورحوينا مالتي بس كوها نيبنا احنا وزيلو جنا بقاش مصيوم حبت نسا جنا برق معلتيني لمزج ولا أكلنا جنا جزانا صرارينا كم زجرنا نتصبر لنا بي جنا يوم عندي ساعات خمس مصاي أي فلتي عندي ساعات ما كنت فترة يفن نبات ناس نجر عندي ساعات خمس مصاي بزح فلتي بيتشاس خاجي توحي سخات زاجاجي خاف همزكير خايل تصبرنك بس تقولنا أنا كم زي عيلة تجازا قد فوق لك حنا ينتني صري بتعمي لما قلل زلك جازا خاف همزكير حتى صرت لها بس ده سيبلي أنا بقى ما كم بزح فليت عليكم فأنا نعاكم كم هرسي بتالي فلت أيكم تلو الخوة እግዚአብሔር ተኣሚንካ ኣብ ማንኛውም ፈተና እንታይ ድል በሃል ሲ ኣብ ፈተና ይተእትወኒ ኣይትፈትነኒ ደሞ ይበሃል ፈቲንካ ደሞ መሓረኒ ይበሃል በዛ ልፈልጣ ካብኡ ደሞ በቃ እግዚአብሔር ተኣሚንካ ተዘኪርካ ኩሉ ግዜ ሕጉስ ኢኻ ከምዚ ጌርካ ብዝልት ኣምኖ መልኣክ ላዘከርካ ስሙና ልዕልካ ብተዓቕምካ ጌርካ በቃ ጉድን ደጊስካ ጉድን فرنشخا قدنا عديم خلي خنا بتاللاتك عقمي قور حورحي حنت برج قماينا حنت شمعة أغلتي يا زن حواتي بتاعنا بوتاتنا لولنا قدن بزح دقيس خلي خنا حنت برج قماي قدن صمي خلي خنا بقى حنت برج قماي غير خا شمعة بريخا تذكرها أو نزسماية تدقيمها
كل سنة قولتا تاني عقمت حلينا ويسو إنا إحنا ملء بملء آمنا سلالين تسلي ملء بملء آمنا لا أقصنا سين قبرن تآمنا يا እግዚአብሔር አምላክ ምንም حليف يهمنا أنا እግዚአብሔር مسكن قدس ميكائيل هو اللي جزيه كيلعل هو يدقسي كيلمون هو يدقسي اسقع حليفه أيمن بيتشا كل جزيه قلت أم درقوا عليه واللي يحدري لما عدنا بيتشا قلنا እግዚአብሔር خلاص صلخا نذكرها نتوحسها اسقع أنا متى كل جزيه يوحسك كمالتي زين حواتي እና ተመስገን ሕጉስ ኢለን ይኹስ ክልም አንተ ቅዱስ ሚካኤል ተገዛኸ አሜል ፍርንሽንሽንሽ ኢለኹም ይለሎ በቃ ልክዕ ናይ ዓመታዊ ክብረ ምሲለ ይኹረለኹ ተገዛ ጸራርያ ድዩ ገለ ብጣዕሚ ደስ ይብል ማለት እዩ እና እስኪ ኩልኩም ለላይ ክብሩ ብስም ቅዱስ ሚካኤል በይ ቅርታም በይ ተመስገን ሁሉና ተመስገን ንበል ከምዚ ጌርና ዋተ ይቀኒልይ ኩሉ ግዜ ደሞ እስኻቱም ለ ካብ ስደት መፂኹም ከምቲ እግዚአብሔር አምላክ ካብ ጭንቀተይ ልወሓሰኒ ካብ ድንጋፀይ ካብ ፈተናይ ከምቲ ንዓይ ልወሓሰኒ ንኩልኩም ተኸታተልተይ ብዝል ተኣምንዎ ኣምላኽኩም ብዝል ትዝክርዎ ኩሉ ግዜ ይወሓስኩም ክብራት ኣሕዋተይ በቃ ንኩሉ ሰብ ላተወሓሶ መድሃኒ ዓለም ኢለቲ መዓልቱ ቅዱስ ሚካኤል ኩሉ ግዜ ኣይጭክኒ እግዚአብሔር ሎሙንኒ ኳሕኩሕኒ ክኸፍተኩም ሎሙንኒ ክወሓሰኩም ስለ ዝብል ኩሉ ግዜ በናሱ ኣይጭክኒ ከም ሓጢኣትና ለይኮነ በቃ ባዕሉ ርህሩህ እዩ ይሓድገልና እዩ ሓጢኣትና ሓዲጉ ይወሓሰና እዩ ከም ሰብ የኾነ እግዚአብሔር ሲ ብእውነት በቃ ብተባዕለይ ክሓስብ ተለኹስ እግዚአብሔር ከም ሰብ የኾነ ለዋህ እዩ ብትኽክል ሰብ ግን ብዙሕ ነገር እዩና ከምቲ ለኣየ ኩሉ ግዜ ልወሓሰኒ ኣሎ ከምቲ ንኣየ ኩሉ ግዜ ዝዝክረኒ ኣሎ ኣብ ፈተናይና መፀ ዝረድአኒ ኣሎ እግዚአብሔር ኣምላኽ ንኩልኩም ቅዱስ ሚካኤል ይወሓስኩም ቅዱስ ሚካኤል ኣብ ፈተናኹም ይርዳእኹም ኣብ ፈተናኽን ኣብ ጭንቅኽን ቅዱስ ሚካኤል ባዕሉ ይርዳእኽን ዘን ኣሕዋተይ በተለይ ኣብ ስደት ኣለኹም ብዙሕ ፈተና እዩ እኒኦ ካብ ስደት ሓሊፉ ዓድካ ኣቲኻ ደሞ ልክዕ ከምኡ መቸም ኣብ መሬት ኮይንካ ተዘይትጋጊ ኣብ ልዕሊ መሬት ኮይንካ ሓዝካ ኣይ ሓዝካ በቃ ፈተና ለይብሉ ሰብ የለይ እዙይ ትፈልጣሉ ለክን በቃ ንምንታይ ኣነ ክፍተን ንምንታይ ከምዚ ይኾን ንምንታይ ከይትላ ማንኛው ፍጡር ፍቱን እዩ ትፈልጣለክ ማንኛው ፍጡር ፈተና ለይብሉ ሰብ ድንጋፅ ለይብሉ ጭንቅ ለይብሉ ሰብ የለይ እና ዘረባ ከይብዝሕ ስንኬልቦ ይባዕሉ ልተጋግኽዎ ልተሰሓትኽዎ ይቀርበልለይና እዚ መስል ነይሩ ማዓንቲ ውለና እንታይ ኣነ ከምዚ ገጥመኒ ንምንታይ ስደት ከምዚ ኮይነ ንምንታይ ዓዲ ከምዚ ኮይነ ምናምን ኢልና ኣይንጨናነቕ ማንኛው ሰብ ፍቱን እዩ ማንኛው ሰብ ጭንቂ ለይብሉ ሰብ የለይ ባሃሊት ኣሕዋተይ ማዕረይ ዘረባ ከይብዝሐልኸን ናሎማዓንቲ ቪድዮ እዚ ይመስል እቲ ናይ ትመልቕኽዎ ቪድዮ ሎማዓንቲ ሳልሳይ መዓልቲ እዩ በቃ ዝተኣምርና ተኣምር ነገር ስርአዮ ኩሉ ግዜስ ካብ ብዙሕ ነገር ይለድሕንና እግዚአብሔር ትንዕ ኢሉ እዩ ዝገድፈና ትንዕ ኢሉ ፈቲኑ እዩ ዝወሓሰናና ቅዱስ ሚካኤል ንኩልኩም ኣሕዋተይ ይወሓስኩም ይወሓሰና ማለት እዩ ኣጋጣሚ እንትን ከይኾን ኢለ እየ መዝሙር ነይሩ ዝትሪእዎ ኣለኹም ዛ 10,000 ወዳት ስፒከር ናይ ኣብዚ መዝሙር ነይሩ ኣጋጣሚ ኮፕራይት ከይሕዘኒ ኢለ እየ እምበይ መዝሙረይ ገይረ ሽምዓይ ብርሄ ነባት ንስሓና ሓደ ሓደ ቡና ገለ መዘናግዒ ክኸውን ኢለ ከምዚ ኣለ ኣቀራሪበ ቅዱስ ሚካኤል ኣቦይ ከምዚ ኢሉ እናተፀበየና ኣሕዋተይ ማዕረይ ይቅርታ ልተሰሓትዎ ቃላት ሃልዩ ድማ ይቅርታ መቸም ብዙሕ ልዛረብ ሰብ ብዙሕ ልሰርሕ ሰብ ይጋገ እዩ እና ጋገ ለኽቲ ኮይነ ኣነ እውን ይቅርታ ይቀርበለይ ካብ ጌጋይ ድማ ኣርሙኒ ኣብ ኮመንት ብዙሕ ኣስተያየት ብዙሕ ምክሪ ካብ ልባማት ኣሕዋትና ብዙሓት ልባማት ኣሕዋትና ኣለኸን መኸራኒ ካብ ጌጋይ ኣርማኒ ማለት እየ እና በቃ ናይ ሎማዓንቲ ቅዱስ ሚካኤል ውዕለይ እዚ ይመስል ሰኒ ሎማዓንቲ 12 ሚካኤል ወርሓዊ በዓል እዩ ቅዱስ ሚካኤል ካብ ፈተና ካብ ጭንቂ ባዕሉ የውፀአና ካብ ጭንቅና ይውፀአና ካብ ፈተና ይውፀአና ዘን ኣሕዋተይ ይቐኒየለይ ስሰናይ ንዓኹም ቻዋት ባይ